دم ایں وتی بہر من باز کناں، وتی سجہیں راز و زندگی بزاں ایشی تو اتوائیں۔ من گوانکو چیز کہ ما دوز نہ انچو۔ ما دوز نہ، راست گوشے۔ بلے مرچی ما یا دوزی یا لوٹوں عذاب بدیوں۔ یہ گوانکو ما پہ دوزی نہ زورتا۔ یہ گوانکو ما چیز کو، کہ بیچارہ انگا واہ ہاں صحیح نہ کہ من یہ گوانکو چیز کو۔ رندا دا صحیح بی، رندا شر رزاں کہ منی گوانکو منی سجہیں زندگی کئی دستا کپتا۔ گڑا آ روچی و مجبور بی نگن من بازیں پاترا پیدا، من چہ اشیا گفتا اتوں۔ نہ دوزوں یہ پدی دیوں، بلے یہ عددی شوقین دیں۔ تو بس گوہدا، بچار تو باریں دوز تئی پتے یا آ واجہ وتی۔ یہ دوزی نہ کولی با۔ یہ کار شری ہے، وتی کہ دگران کار شری واسطہ من یہ کار کتا۔ نہ کتا کہ من دوزی کتا۔ اشتہ زانت من چہ سرپد بیتا؟ من چو اللہ کاراں و حیر کن۔ مارا بازی مشکلی ہم زندگی توکا۔ اگہ اشیا ما بہا بکنوں، مئے زندگی ہر شر نبی۔ اشیا ما ہنچیں ڈولے کنوں کہ مردکو جند یا سائیکلے بی پتی واسطہ بیا۔ او، وہدی گوشاں سوار بی۔ گڑا وت سالا بس بچار یہ کشتری۔ پر چطور کنوں، یہ مردکو سوک داد کنوں۔ سائیکل وت کاری پر تو، گاڑی، موتوری، بالیگے بلوٹے کاری وادی۔ انگا وت صحیح نہ کہ چی چیز لاڑوک، راز و رمز رو منا گونا من کیسگایا۔ مردکو سائیکل نہ، اگہ من بلوٹوں، او موتوری ہم بی پر تو، بالیگی ہم بی۔ تو بس سیلا چار من چو کارا اللہ و گوان۔ لوگ بانک، لوگ بانک ہیں گوانک جنگ ہیں، یعنی من کئی چہ گوٹی بجنو کہ۔ الو۔ سلام علیک۔ جوڑے تو ڈاڈ شر جوڑے۔ منی گوٹ، من کول لگا گپت، منی گوٹ ماچی چگل تدگری۔ ہاں۔ اپو چی بیاروں پتو؟ منی گوٹ پہ دگری؟ پتو شما من کول لگا گپتا نا۔ منی گوٹ دگری، اصل منی گوٹ نزانو۔ منی گوٹ پورا مرچی ہیرتکیں ریگ ما۔ کولگی نہ کہاری کپتا، نزانو ہمیں کڑوانائیں، پروانائیں چی کپتا۔ ہاں، ہاں، گوٹ زانا، گوٹ چگلی بنی آدمان جند چگل، رنگ چگل، میں گوٹی شتا۔ جنین بنے بچاریا۔ ما ہمیں نزدیکانو، نزدیکانو۔ ہاں، بس۔ آئی ہاں کارو۔ بینڈا، چماٹو۔ ہاں۔ نہ کارون، نزدیک ہمیں۔ برابر، برابر۔ پہ چمو، سر چمو۔ منتوار، منتوار۔ شر، شر۔ وش، وش، اللہ بابا۔ ہاں، وشیں، بیوٹیفل۔ بچہ سلا۔ سنجر، بردار۔ میں شما دم پور بینی، برے پلو ہمیں برے۔ برے بچکا۔ اینا گوانکو پیسو کنم۔ ہاں، برے۔ برے، اینگو، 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 را، اینگو۔ شموشتہ؟ دم پور بینی، تو چونه کنی؟ پشتاران این بسته۔ تو سلام۔ سنجر، برات بار سلام۔ بردار۔ شاباش، شاباش۔ اللہ داتگیں اگہ۔ اے بچہ سردار، سردار کی زی سلاح و سنجرا برو لوگا۔ ہم کو ما پدا کایوں زیت شریں۔ ہاں، برے لوگا۔ برے ہاتھ، برے ہاتھ۔ بچہ برے، سلاح۔ برو، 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 برو۔ برے ہاتھ۔ او شیرین خدا۔ لوگ بانو۔ ہلو۔ ہاں۔ کاروں، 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 کاروں۔ آیا کاروں گوں۔ دلبر، سمجھو۔ شر نے۔ زیت کو، زیت ہمیں ہنی۔ مانسو منی گوٹ شتا، نیک باسر منا کول لگے، منی گوٹ دگر رنگے، منی گوٹ شتا۔ ہاں، ہاں۔ بس شر، شر کاروں۔ ہنی واش، پاس کری کاروں، واش، واش، واش۔ سلام علیکم۔ وعلیکم السلام، واجہ آزاد۔ یا اللہ۔ سر کوٹے مشو۔ ما یہ حرام ہے، نکینے حرام ہے، نی ما آتی تو مرچی گو۔ ما مرچی پیسر چیا کہ ما ترا جوڑی ڈاڈی و یہ دیگہ تیار جوڑی ہم بکنم، من جوست کن کہ تو چی کتا؟ چی کتا بارے؟ ما یہ ہنچین ٹیپے جتا کہ کسا نہ کتا پیسر۔ چی کتا تو؟ تو مہناز ایک شہداد شعر اش کتا؟ آوا۔ مہناز گوشی ما ہنچین کاری کنم کہ کسا نہ کرتا پیسر۔ ما مرچی ہنچین کاری کتا کہ کسا نہ کتا پیسر۔ چی کتا تو گڑا مارا بگوشی؟ چوئے ترا نگوشن، دا منا مستاگی چیزی نہ، وش خبری ہے یہ۔ آو، مستاگی تر دیاں تو بگوشی۔ بس منا بند مستاگی ہے، من مرچی سیڑگان گزاری ہنچین کاری زوال کتا، ہنچین کاری زوال کتا، دا زندگی او منی دست پادان بچوکی، اگہ من سر بدیوں گڑا دنیا چہ من منت وار بی۔ سیٹکان گزار ہے؟ آئی سجمیں زندگی راز، سجمیں زندگی من دوستگ منی یہ راستی کشی کسے۔ بس راز، آئی راز زن کجا ہیں؟ یہ گوانکو پجا کر۔ آؤ۔ یہ سیڑگان گزار ہے۔ من پترتوں کو دپان وقت گوشتے کہ، گوشتے منی سجمیں زندگی راز و یہ دگر آ دگر ہر چی کہ ہست نیست، ہمیں گوانکو توک ہے۔ یہ گوانکو ما پہ یک ڈولے و اللہ قسمت ہم چکو کہ منی دست پا کپت و من جا پا کیسگا آتکو ہمدا۔ نہ، نہ، نہ۔ انہ چو نہ۔ اشیا ہزار راز ما پیشن بس موا بزانو۔ بلے اگہ جاگ یک گرز بی، گڑا من چتا گوشوں کہ یہ جاگا چطور بکنے کہ دانکہ سیڑگان گزار بیا منی تی دست پادم بکتی۔ زانے چطوریں؟ ہاں۔ من گوانٹوے بی۔ ہاں۔ شناس نام سجل باریگا۔ ہاں۔ من اشتے برو ہمدا ہمشکر امضای گر۔ ما شتو چیا منا سوکے دا برو بیا برو داں من دانی گپتی۔ دان کہ ما دا علتی نی امضای کو۔ نی تو بل من چاروں۔ ایشی ترا دانے گے۔ ہاں۔ منا گوشی پسے بیار۔ ہاں۔ من گو پسو نپس، مچ و بس۔ بی یہ گوانڈلکیں چوکانگی بچار۔ ہر کود کو سری ندا۔ من گو تو منا بچار۔ منی جنڈیں کوٹا چیلی نا بچار۔ منی چمپل منی پادان بچار۔ پرکا بارت من یا بندو پادے۔ من اصل شہری چمپلی پادے کہ تو چما پس گرے۔ بلے سری ندات و ندات و ندات کہ ندات۔ بزاں یہ ہر کس دا لالچی لبی مگی۔ یہ سر ندات۔ مرچی شریں۔ نی منی کہ تی دست پاداں اگہ نکپ، گڑا بزاں بئیں، گڑا من نہ ہوں واجہ آزات۔ پولا سوگات۔ ایشی کوگلیں، ایشی من تو پاک کت کنے۔ ایشی کوگل نہیں۔ وای۔ ہچ پنی۔ اللہ ہمنا ترا داتا۔ کار ہم بلوچان دوشی مارا پیرا داتا کہ پیغمبری پامگی۔ نی مرچی منی کہ تی ہے۔ بلے بس دستا دا میار کہ من دا شرط چاروں بر چیمان چیمان، بلے اگہ گاڑ بیتون جاگاہ یہ کار کسا ہوئے گا، ہاں۔ منی کار پہ گرہن یا کار گڑا گوک پاک کنی کہ چتا یہ مدد کی۔ نا، بے میار، ما اس یک دانی جایا 10 دان گروں۔ یک دانی جایا۔ یہ مور کم کنی نہ کتا۔ او، بس نی دست ما چکن کار کسا ہوئے گا۔ ہاں۔ انشاءاللہ دگہ بری ہاں۔ دوزمات، ہاں۔ ٹھیک بچ نہ کن۔ اے من زنگ ورگ بانو کن۔ لوگ بانو، شیا مار خوش کے ہفتی ہے۔ یہ من جواب داتا نہ۔ اچھے ہوں گے کہ ہم ہو جائے گا، من گوشت من کولگا گپتن گوشت دیگه۔ شکر الحمدللہ۔ چیے دو چے گجے؟ شر ایشاں کاروں گو پتہ۔ بعد کاروں منی گوٹ ہمیشہ نی گوٹ چطور کنه، گوٹ شتا، گوٹ من کلگا سوتے دا۔ من مرچی دیر کتا، من قضا کے کپتا تر کار نی۔ کایوں، کایوں، من ہنی کایوں۔ بل نیک بسا تو چچو رینگ جنه می حلڑی جان۔ شر، شر، شر۔ ہنی ما کم کہ مردمے دیما نشتگم گپ کنوں، گڑا پاشتی گڑا پدا بانک جنم سر وار۔ منت وار۔ اللہ وار۔ کم بس شون باندی نہ کن ما۔ مردمون جنینان گوما ہبر کن، کن چیستی ما کا دو چینا۔ من چارم بارے جنین چنچو لب لالچ مانتا۔ دگہ چنچو دروگ بستا کو جنین گوما لوٹوں یہ ڈولے کن چی گوشوں۔ رندا ہرچی بی انشاءاللہ۔ مرچی، مرچی واجہ گنگزار انگری نہ۔ چونکہ 12 لاپا امروز تو کا۔ تئی دستا کپتا یہ گربات باتیں شو یہ۔ ہنچوشی جنت، ہنچوشی ہلڑی جنین۔ کم چی گوشی مردم؟ گپے من چو زنگ بجن۔ زنگ، ضد زنگ، سنبا، تو ہر چی کہ ہستی جان کم با۔ چوشی نہیں۔ گوانکو پدا جن بند کنم۔ بند کنم۔ بند کنم۔ بند کنم۔ بند۔ ہاں، منت وار۔ تو چی ورے گڑا؟ پیپسی، جوسی، تو مستاگی لوٹے جوسی۔ ما مستاگی، تئی چنچو پاس اشیا پہ؟ منی پاس نہ برت، دانی۔ دانی برتگی۔ ہاں۔ تمام 50 کیلوے۔ ہمیں دان اگہ ما چاہیے پاگے منی دے۔ ما 10 دان سے واپس۔ غریبی من دان نی۔ یکے دان پاگرو پہ ترا بدی، گرو منا فائدہ رسی۔ دوی گرو۔ ہاں، دوی گر، یکی تئی، یکی منی۔ دو گر، نہ، چاری گرو۔ ہاں، چار۔ دو تئی، دو منی۔ ہاں، گڑا برابر۔ یہ، بلے بس الکاپی راست شی تو کا درے۔ ہاں۔ ہاں، ترا گڑا کار نی۔ ہاں۔ اشی کپت دست واجہ آزاد پل، پل سوگاتی نا۔ ہاں۔ دوست چامریوکیں یا کل مالوتی نا۔ ترا کار نی، بس منت وار۔ چارے۔ نی بیا من تا ہوری پات ہوری۔ ہاں، نی چارے۔ نی چارے۔ نزدیک تر۔ بیا، بیا کہ اللہ داتگی، بیا۔ واجہ آفرا۔ بچے ترا سیلی عادتی ہا۔ شر تو کار والا ہے منی۔ کپتگے ودا تو گنگزار دکانا۔ حقوق چہ منا گرگا ہے۔ درائیں روچ کارا تو گنگزار ہے کنے۔ یہ چه عادتاں شر ترا گوانا؟ واجہ ماشتو کنو۔ واجہ منی ہرچ باز نہیں، من بجا گا کار نہیں۔ بابا ترا نہ جنین نہ چوکی نہ زندگی، واجہ منی ہرچ باز ہے، منا دو جاگا کار کنگ لوٹی۔ ترا ہمے یکے جاگہ بس ہے۔ واجہ، من پہلی بے جنین مردمی ہوں۔ تو منی ہرچ ہزار جنین والایاں مرداں گشتے۔ داکچہ یا اللہ۔ ہزار جنین ہرچ والا تئی کار گیشتر ہے۔ یا اللہ۔ یا اللہ۔ چو کہ یہ گنگزارا من گندوں، گنگزار ترا ہاک نداں۔ یہ گنگزار انچی شومی ہے کہ تو ہمشی رندا کپتگا ترا پول داں۔ توبہ ہے من اللہ کرا۔ زر نداں لو ورگ مفتی ہیں واجہ۔ بچہ دلو، دو سو پیغمبران رستا۔ یا من کرا کار کنئے، یا شومی گنگزار دکانا کار کنئے۔ دو جاگہ نبی۔ واجہ یکی رندا بل بازر، یکی ما من بار کن۔ یا ما دو ماہ نبی، یکی یکی ما من بار کن بار۔ اے بے گنگزار نزدیک کنا۔ ما ترا بل تو پدا گنگزار پانے۔ نارو یکی ما من بل۔ یالا۔ بفرما واجہ۔ جوڑے واجہ۔ جوڑے ڈاڈا۔ وہ ہے ٹھنڈ ہے۔ جوڑے واجہ ڈاڈا۔ ڈاڈا شر، جوڑے شر ڈاڈا۔ واجہ سیٹ صوبہ تے۔ اوہ ہو ہو ہو۔ پدا، پدا، پدا۔ ہاں، ہاں۔ پدا، پدا، پدا۔ چوکیا میشتا؟ نہ، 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 ہاں، ہاں۔ بنے جالا، بنے جالا، بنے۔ شان اسپرینگ، پرشان شان اسپرینگ ما ہر یکی میں 20، 20 میلیون تومنا زورتا۔ ہاں، واجہ۔ شما ہنچو کہ رسے، ہم تو ترپگ ہم شان سرا ہے، زمین در ادھر اندگا چی بی پارشن، خالی ہیں، پا پچے۔ ہاں، تو کرسیان پولش پائیں دا، تو پولش پولش نشپا من پروشان، بابا پروشان، پروشان، پروشان۔ بازار داتا۔